القضية هادي واحد القضية هادو مالهم هادو مالهم مالهم هادو أنا نقول لك واحد القضية بيسكو تي فيير دات الجيريان و النيف و تو سا بوكو تي فيان باسي لي فاكونس ماروك ها تي فالي باسي شي توا ا كونستانتين ا بليدا بجايا تلمسان هوكار بوسعادة ها سيدي فرج بوكو لي باسي ماروك ها بوكو اشتي دي زابارتمون ماروك لي زابارتمون ايكونوميك ها بوكو فينير اشتي لي بيجو Les bijoux amazigh par des kilos. Hein? Ah ben, si tu es fier, tu vas passer les vacances chez toi, hein? Aussi dans le nord, à l'est ou à l'ouest, pas au Maroc. Puisque tu n'aimes pas les Marocains, tu n'aimes pas, là, tu ne dois pas manger le tagine marocain, tu ne dois pas le prendre. Quand j'ai un Marocain, tu ne dois pas porter le jleb marocain, yom l'id. Tu ne dois pas porter le bdiya. Tu ne dois pas porter le sousdi. Tu ne dois pas porter le tarbouche fessi. Hein? Ben, si tu es vraiment algérien et que tu es anti-marocain, il faut boycotter tout le produit marocain. La cuisine marocaine, les vêtements marocains, les traditions marocaines, le mariage marocain, la maria, hein, chabi marocain et tout ça. Hein. Donc tu détestes le Maroc, tu insultes les Marocains et en fin de compte, ça, tu dégustes bien le produit marocain. Tu aimes bien le monde, le produit marocain. Le tourisme au Maroc, ça coûte pas grand-chose. Et tu viens là, hein? Avec un salaire d'un mois, tu passes le bon moment. Je te conseille de les passer en Algérie. Hein? En Algérie, chez toi, hein, les vacances. Hein? Tu dois les passer chez toi. Alors, si j'étais à ta place, où j'aime pas un pays, j'aime pas un régime, j'aime pas un roi, j'aime pas un peuple, j'irai pas chez eux. C'est ça la fierté. Je ne mangerai pas leur nourriture, je ne porterai pas leur jilaba, leur fouqia, leur blra, hein? Et je ne copierai pas leur mariage, et je ne volerai pas le nom des Oussoud Atlas, hein? Et je ne le volerai pas le nom de Mughrib. Hein? Tu es fier. Si tu es fier, tu encourages le tourisme de ton pays. Tu vas passer les vacances en Algérie. Tu ne viens pas les passer au Maroc. Je sais, tu as double nationalité, algérien, belge, italien et algérien et tout ça. Vous êtes partout, vous êtes au Pakistan, vous êtes en Australie, vous êtes en Inde, vous êtes aux États-Unis, vous êtes au Canada, vous êtes partout. Vous ne pouvez pas chez vous, parce que chez vous, il n'y a pas la vie. Il y a la merde. Il y a la merde en Algérie. Hein? Et le racisme, pas seulement contre les Marocains, contre les Noirs. On les jette dans le désert du Niger. Hein? أنا كنت بلاصتكم أنايا وعندي لا فيغتي داتخ ألجيريان والله ما نجي للمروك كتقولوا المروك نمشي ندوز لي فاكونس في لالجيري نمشي كتقولوا لي أنتوما مرسى بالمهيدي مرسى بالمهيدي بورسي جيغي أ بورسي بني صافر شكون لي زاندالوز لا كورنيش تو سا مي أنت دابا كتعاير المغرب كتسب المغرب وتجي دوز العطلة ديالك في المغرب كتعاير تقول لنا بو واسيل الدين وجيو دوزو عندنا لي فاكونس كتقولوا لنا قوم الحريره وجيو تاكلوا الحريره وتحماقوا عليها ها كتعيرونا بكل شيء وكتبغوا كل شيء داكشي ديالنا كاسكو سو باس ها مالهم هادو مالهم هذا راه واقع هادي كندوي معاك انا واقع والله ما كان جو نو كري ريان دي تو سا سيتي ان رياليتي لي الجيريان يزادور فينير باسي لي فاكونس او ماروك On les rencontre tellement. Je ne suis pas raciste, Naya, mais je dis la vérité. Had le bled ma katbriouhach, ou katsebouha, ou katayrouha, mat katayrouha, alèche katjiou tachdo, djiou tchriou, tkachat, ou tbdiyat, ou jabadorat, ou lbelkat, ou surtout les bijoux amazir. Katchriou msawira, agadir, mgoul mima, mour, surtout msawira, parce que sawira, ou katchriou agadir, sokhdir agadir, amar bikum, katchriouha, ou même bed, ma katgoulou machi dir le Maroc. تاعنا كلشي تاعك ها ها اما بعدا لي توريست اوروبيان لي توريست امريكان لي توريست جابوني اي شينوا اي روس كيقولوا سي لارتيكل سي لا ماروكينري سي لا ماروكينري دو مو ماروك يا با لارجيريانوري vous avez entendu en Europe l'argirianerie un bazar algérianerie كاينه ماروكينري ça vient du Maroc et au sud de l'Atlas ça vient de l'Atlantique l'Atlas باللغه العربيه لي ليون دو لاطلس جبل الاطلس كتقولوا عنده 3 كار اللي كاينين في الجزائر
البرولونجمون ديالو عندكم الجرجوره لا هوتور لا هوتور سي جينو تبقى اي اوكي يمدن ها وانت دابا كتموت على بلادك وفياغي تو سا باس لي فاكون شي توا سير لوطيل لوراسي راه عندكم شيراطون حتى نتوما العشاء في الشيراطون وهادشي اللي كنشوف هنايا دابا نهار كامل نتوما كتسبونا وتعايرونا مي فو ديغوستي تو لو برودوي ماروكان حتى دابا درتو واحد ليكسبوزيسيون ديال لا كويزين الجيريان او كندا في لافوار وعيطوا لان تريتار ماروكان هو اللي بريزونتي لا نوريتير لا كويزين اي سي ماروكان مي لافيش سي الجيريان دخلتو محيتو كاع لي فوطو داير كنهضر مع الوجده الناس ديال وجده الناس ديال وجده والمنطقه الشرقيه اللي عنده شي تصويره قديمه ديال 15 سياكل ديال 13 سياكل يبيبليها ديما يبيبليها راهم دخلوا افاصاو كاع ليستوريك ديال البلوزه الوجديه واللبس الوجدي باش ياخذوه هما كياخذوه دخلوا تاكاباراو من ويكيبيديا هجموا على الويكيبيديا حتى حاجه ما خلاوها دوز غري كلشي ولا الجيريا كلشي سي الجيريانيزي المغاربه ما هذا كنقول لك هادو مالهم انا تقول لي عندك النيف وما كتبغيش المراركه وبعد منهم ما تجيش عندهم ها مالهم اون رياليتي في الحقيقه الزعطه في المغرب ماشي غير نتوما الجزائريين اللي مزعوطين فيه العالم كامل غير هو لا ديفيرونس بينكم بين العالم نتوما باغيين تاخذوه باغيين تحيدوا لنا المغرب وانتوما توليو مغرب وحنا نوليو مروك ولاو نوليو ديجا راه كاينه واحد الهضره كتقولوا باغيين ترجعوها للجمهوريه المغربيه ولاو المغرب الاوسط وكتقولوا ان مكان المغرب كتعني المغرب العربي نيكزيست با لو مغرب ني با اغاب ها لي زارب سون فوني ابري سي لو نور دو لافريك ها والمغاربه هما اللي هكا تقول ليه المغرب هو اللي دخل الاندلس قال ليه لا سي لي زالجيريان كومون ايزون في بوغ الي او زانتاج كيقول لي جينا عندكم عاد دخلنا الاندلس اه وي دخلتوا المغرب عاد مشيتوا الاندلس اه وي دونك فوز ات اوبليجي دو باسي بوغ الماروك بوغ رونتخي ان اندلوزي داكور وين هو شكون هو الملك اللي كان عندكم اللي دخل الاندلس يعقوب المنصور شكون هو يوسف بن التشافي شكون هو هذا الامبراطور هذا الملك الجزائري اللي يدخل الاندلس ما زيري شكون هذا زيري زيري بن عطيه مؤسس وجده زيانيين كانوا مضاربين خوت بيناتهم المماليك لا افهمني هذه القضيه كيف تقولوا نتوما اللي دخلتوا الاندلس وطارق بن زياد طارق بن زياد الجيريا طارق بن زياد 1 2 3 فيفا طارق الشاب طارق الجيريا اه معليش شوف خذوا طارق دابا 850 سنه راه ما عاشهاش طارق شكون هما كانوا تماك 850 سنه في الاسبان في الاندلوزي اسكو سي لي الجيريان لي تينيزيان ولي ماروكان انا كيجاوبوني الجيريان كيقولوا لي حنا اللي كنا تماك نقول لهم منين دزتو كيقول جينا للمروك عندكم ودخلنا ياك جيتو بالطياره ولا فاش جيتو ها حتى في لا غير دو ريبريسيون باش ليكستيرميناسيون لو جينوسيد باش يقتلوا المسلمين كيهربوا قال لك الاندلسيين الموريسكيين ما هربوش للمروك هربوا للجزائر علاش باسكو الجزائر قريبه من الاندلس على المروك المروك بعيدا المروك على الاندلس يلا 12 كيلومتر والالجيري بجايا 3000 كيلومتر اه علاش كيقول لك وي بيان سور باسكو حنا الاندلس طارها بالغرناطيره ديالنا راه هربوا عندنا الموريسكيين هربوا عندنا الالجيري باسكو المروك بعيد المضيق طنجي بعيده 12 كيلومتر والمضيق حتى هو فيه كالكو كيلومتر ها الفنيدق والله الا العالم كيبقى نشوف بحال ما هكذا هذا الغيزونمون ديال القراقيرو وحق الله العظيم الا كنشوف وباز زعما كيفاش هاد التسنطيحه وهاد تخرج العينين راه الاندلس ما كان حتى مشكل كنتو في الاندلس كيفاش دزتو للاندلس ما كان حتى مشكل هربتو من الاندلس هتنزلو في المغرب لان ما كانش الباطو افابور ما عندكمش
ما كانش الباطو افوال، ما كانش الباطو اموتور، كانت عومان ولا ديك شي بلونشا في شي شجره ولا شي باخره ديال لي رام، شي فلوكه. هو فلوكه ما تقدرش ترامي بالفلوكه من الميريا، من اليكانتي، من غرناطه، من كوردوبا، بسيفيا، تبقى انت كترامي حتى حتى الوهرن ولا حتى البليده ولا البجايه. اغيتي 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 يا صاحبي، لا جيوغرافي ما مسعفاكمش. Vous pouvez pas déformer la géographie. Le pays le plus proche, la terre, l'Yabis, l'Yabis, Akrab Yabis, l'Espagne, où est le Maghreb? 12 kilomètres. 12 kilomètres. Nous ne parlons pas sur les jours qui sont ملاصقين. Arrêtez, la géographie n'est pas en votre faveur. Arrêtez de vous mentir. L'Andalus, quand nous faisons Maghreb, ربما دخلوا العرب، دخلوا الاسلام تماك، ولكن المغاربه هما اللي فتحوها. وطارق بن زياد مغربي، بنو بطوطه مغربي، والاندلس واللي كلا العصا في حروب الاسترداد هو المغرب اللي كتعايرونا دابا. سبتهم ليليا، سبتهم ليليا من حروب الاسترداد، ما خداولناش غير سبتهم ليليا، راه خداولنا كاع المغرب. وبدينا كنرجعوا طرف بطرف، ماشي غير الاسبان. كانت المنطقة الدولية طنجة، كانت طرفاية، البرتغال تاهما خداو، خداو جديدة، خداو صويرة، خداو والاسبان خدات. وحنا قضية ديال سبتهم ليليا، حنا بريفير لو سارة بور لو مون ماروكان، جبل تروبيك وفي لا مواتي دي ماروك، سي كغون سي جيون، والاتلانتيك تيك تيك تيك. سبتهم ليليا كيكون ان ارونجمون ما بين لانجلتير والاسبان على جبرالطار، اوتوماتيكمون غادي نرجعو بلا ما نطرقو لطارساسا، نرجعو سبتهم ليليا. داكوغ، سبتهم ليليا كطلقوا الدعايه لتقريو الشعب ديالكم على ان الملك باعها بيكالا. راه البيكالا تخلقت 400 سنه، اكثر من 400 سنه ابري الاحتلال ديال سبتهم ليليا، 480 جو بونس الا بقيت عاقل، او 380 كومسا. المهم ثلاث قرون الفوق عاد تكريات البيكالا البيسيكلات، وكان ديك الساعه محتله 3 سياكل افون سبتهم ليليا. والطرفايا ورجعنا حتى الصحراء الغربيه اللي كتقول غربيه المغربيه، رجعناها حتى هي بلا ما طلقنا لا رصاص لا والو. حنا ما كنطلقوش الرصاص، فهمتي؟ ما كنطلقوش، حنا عندنا الدماغ، عندنا الانتيليجونس. المغاربه كلهم اذكياء كرياتيف، المغاربه كيخلقوا الحاجه، المغاربه كيخلقوا الموهبه والمواهب. ربي عاطينا هذا الشيء، رب الله عاطينا. ها ايوا شوف اش غادي نقول لكم، كنحيي المغاربه ونحييكم تانتوما اللي متبعين معنا وكتضلوا تسبونا نهار كامل، سبيتونا بالبنان وسبيتونا اننا حيوان، فهمتي؟ الحيوان، الانسان هو اصلا حيوان ناطق دوي دو غيزون كي ريفليشي. والحمد لله اللي درتو هذا الشيء باش المغرب يكتشفكم شكون نتوما. الحمد لله المغرب يكتشفكم شكون نتوما، باش ما نبقاوش لان كان عندنا عناء كبير باش نفسروا للمغاربه اننا أن الحسن الثاني الله يرحمه كان يعاني معكم بزاف، وكان يقول ليعلم العالم، لا نريد من العالم أن يعترف بصحرائنا، الصحراء في مغربها والمغاربة في صحرائهم، بل نريد من العالم أن يعلم مع من حشرنا الله في الجوار، مع من حشرنا الله في الجوار، لقد انكشف الغطاء وظهر المستور. ها والله ما نسب من عاير، أنا هاكا نقول لكم اللي عنده النيف، اللي عنده النيف يدوز لي فاكونس في بلادو، اللي عنده النيف ما يشريش سلعه المروك، وما يلبسش الجلابه ديال المروك، وما يديرش العرس بالعماريه والاغاني ديال عبيده الرما وديال حميد الزاهر وديال ابراهيم العالمي وديال الشعبي المغربي. اللي عنده النيف ما يديرش، ما ياكلش طنجيه مغربيه، وما يديرش حريره مغربيه، وما يديرش البرقوق واللوز، ها المالح والحلو. اللي عنده النيف يبعد من التقاليد المغربيه، اللي عنده النيف يبعد من حس المغرب نهائيا. هذا هو اللي عنده النيف يعطي اتساع للمروك، يعيش حياته كوم الجيريان 100%، ما يرضاش يهز شي سلعه تاع المروك. هذا هو اللي بغيت نقول لكم، عندك النيف وبعد من المروك، عندك النيف انسى عليك المروك. المروك ما شاركش في الشان، ما شاركش، علاش تسبوه وتعايره؟ هو ما حاضرش. علاش دخلتو السودان؟ دخلتو السودان
ودرتو 3-0 للمغرب، باش زعما كتكمل المنافسه تقيدوا على المغرب انه خسر 3 الماتشات وتماركوا عليه 9 البيوت، وباش زعما تقلبوا تهبطوا ليه الترتيب الدولي. هذاكشي التخربيق، راه لاكاف جاوبتكم، الكاف جاوبتكم قالت لكم المغرب ما مشاركش، ما بقاو تخرجوا حتى فرقه وما كان لا 3-0 ولا 5-0 ولا 0-0. المغرب الجروب ديال المغرب ما مشاركش فيه، المغرب ما حاضرش، ما تجبدوهش، جايبين ديك المسرحيه ولي زاربيتر وتسخنوا اللعابه كيتسخنوا، ودرتوا البون دو توش وباركي لي رومبلاسون والمدرب دوك السودانيين تا هما عام الله شحال عطيتوهم تا هما، ما كان غير جبد جبد احمد، جبد جبد احمد، والشعب عايش في الطابور ورا طابور حتى للشيفور، فهمتي؟ وحتى حاجه ما فابور، فهمتي؟ طابور ورا طابور حتى للشيفور وحتى حاجه ما فابور، فهمتي؟ الحليب الماء والقبص ولا الماء والطباشير. اودي واش نقول لك، حالتكم تشفي العدا، راه سير دوز لي فاكونس اسيدي، دوز جيتي من فرنسا دوز لي فاكونس في بداركم، سير شوف خالتك وعمتك وجداتك والدوار ديالك، خطيك من المروك، وانا عارفك راجل عندك النيف، ما تدي تا ارتيكل من المغرب، قول زعما المروك راه يعتمد عليكم، السياحة ديالكم كلوها، دراهمكم كلوهم، عندنا دراهمنا، شتي السياحة الداخلية ديالنا كدخلنا الملايير، الداخلية ما كنعتمدو حتى على واحد، فهمتي؟ وهذاك ايطو تقول لي ايطو راه صدمكم، وا ايطو حنا بالنسبة لنا والو، واش ايطو هو حكيمي؟ دابا ايطو راه محاوه المغاربة، شي مغاربة محاو كاع الفرق الإفريقية والعربية الأمازيغية، المغاربة اللي حقوه المغاربة ما داروا حتى واحد، كلشي اليوم يستعرف المغاربة، تو الموند، لوروبيان، لي زافريكان، لي زاميريكان، لي شينوا، لي زازياتيك، المغاربة ضربوا البلافون، المغاربة جمعوا العالم كامل. داكشي الكليشي اللي بغاتو الجزائر وفلسطين، فلسطين المغرب ضربوا لهم في الزيرو، في الزيرو، اليهود يشجعوا، الفلسطينيين يشجعوا، حماس يشجع وحزب الله يشجع، الجهاد الاسلامي يشجع، والضفه الغربيه ديال منظمات فتح تشجع. ايه يا وليدي المغرب ما درتوش داك الكليشي اللي بغيتو تلعبوا عليه، انصر فلسطين وتهز الاعلام ظالمه او مظلومه، المغرب طحنكم، انا دوك كيطيح، انا دوك كيطيح، انا دوك كيطيح، ما طاحش، طيح يطيح، طيح يطيح، وصل دمي فينا البركه، واخا كان داك التلاعب ديال الاربيتراج، المهم داكشي تضرب لكم في الزيرو. اذا كنحييكم وكنعاود كذلك النداء، انا راني مع جواد باده، وجواد باده رجل وقال لكم هاد الشان ما فيها حتى قيمه، وديجا الشان راه المغرب كاع ما معتبرها من بكري، واخا ديناها جوج مرات بحال ما دينا والو، سمعتي؟ كتقول لي هنا راه دينا الشان، يقول لك شنو هي الشان من المغرب، كتقول ليه كعبي كلاس امير بيتر، يقول لك فاش الشان، شنو هي الشان؟ ها؟ والشركه، الشركه كدوي عليها توتال انرجي، راه شراها المغرب، شركه توتال انرجي ديال افريقيا المغرب اللي شاريها. ها؟ هاد الشان اللي ما مشاركاش فيه مصر، راه عنده الحق جواد باده، ما مشاركاش مصر، وما مشاركش تونس، وما مشاركش المغرب، اللي حامل لقبين، لقبين، لقبين متتاليين، واللي نظمها المغرب هنايا. يا ودي، لا توتال انرجي راه شراها المغرب، توتال انرجي ديال افريقيا، الاسهم كاملين شراهم المغاربة. وما كيجبدوش المغرب، المغرب دا ما تكعش، ما تكعش، شوف ما تكعش، وليتو كتهضروا بالمغربي، انتما وليتو تقولوا سير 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 سير، وليتو تقولوا دابا ودابا دابا. انا نيت نيت العفريت، راه عايش بحال سراق الزيت. المهم المهم، حنا والله العظيم شوف، والله القسم بالله مفوجين علينا والله، زعما هذاك الشان وا صاحبي مصيبه، قال لك 29 مليون مغربي اللي تفرج الافتتاح، حتى شكون هما خرجوا دوك اللي كيرضعوا واللي في الكرش تا هما خرجوا يتفرجوا، التلاميذ الصغيرين 4 سنين، 29 مليون مغربي افتتاح. قال لك و 12 مليون من الجمهور دخلوا الجزائر يتفرجوا يتبعوا الشان، بغاو يديروا لهذا الشان شي حاجه، والافتتاح احسن من قطر.
تعاش هذا الشيء اللي واقع، مالهم هادو مالهم؟ واللي دخلنا عليكم بالله مالهم مالهم؟ ومالهم هادو؟ ها؟ وقال لي راه تحطم جميع الارقام، جميع المنافسات والتنظيمات اللي دازوا قبل ما هاد الشان هادي حطماتو ورجعت الجزائر المكانة العالمية والمكانة الإفريقية. فاش تزاور عطيتو الحافظ مانديلا داك المغتصب الأطفال اللي كان شفار، عطيتوه 1 مليون دولار وعيطوه هو غادي ينتف منكم شوية، خلصتو ألي روتور على كاميرون جبتوهم في الطيارة ديالكم وخلصتو لهم السيجور والمصاريف، خلصتو على ليبيا، خلصتو على أوغندا، خلصتوا على الموزمبيق، الفراقين بغاو يجيو عندكم، العاري لا نجي عندنا هاك، بوسلي حنكي ولا نبكي، الفراقين الأغلبية اللي جاو راكداو تمونجي مع عند فلوس الشنقريحة وتبون، الفلوس ديال الشعب اللي كيخرج الصباح يدوز طرقان يبات في البرد والسميقر يتسنى في الحليب، خسروهم على شنق على أوغندا موزمبيق ليبيا على لاربيتراج باش يديو هاد لاكوب غادي يشريوها بعرض باش هاد الكاس هذا، راه علاش هما غناو عطيوهم البنان المرار كحيوان؟ لان هما مساكن محرومين من الحنان ومن البنان، مقموعين محرومين من الحنان والبنان، ممنوع ممنوع تخرج بالليل الدور، ممنوع. انا تحديتهم راه كدرت الفيديو لايف الدخله ديال كازا في سونتر كازا، قلت لهم نعرفكم الرجاله ديروا لي لايف سونتر فيل ديالكم سون كوبير ونشوفوه، لا ما حبسوكمش العسكر ولا ما بينتوش المدن رايبه. ها اه ودي واش يحروا الصحراء وما يحروا اش من الصحراء يحروا؟ هذاك هذاك العزي اللي جا جاي يقلب غير على العاقه، دا مع الفاليزا دخل خاوي للمكتب بارك تخرج بفاليزا عامره فلوس، خليهم يحفظوا منهم حنا مالنا. اللهم شوف اللهم خليهم ياكلوا الغله، خليهم ياكلوا الغله ديال الجزائريين، سمعتي؟ شوف حنا ما مزعوطينش، حنا هاد الكان حنا باغيين نضموا الكان، وباغيين حنا الكان، وخص الكان حنا نضموا الكان والقشاع، ونضموا الكان ولا نضموا الكومونسيال كاع ما مسوقين. حنا كي نضمنا الكان حنا رجعتنا الكان وقلنا ما عندنا ايبولا ما نديروهاش، تعرف حنا كنقلبوا على المصلحه ديالنا هنايا، حنا جاتنا الكان لا عندنا ايبولا ما نديروش، حنا ما مزعوطينش لان حنا ما كندرقوش العيوب بالرياضه. انتوما دابا الشعب محروم مقموع، كتفرحوا بديك شويه كوره، شويه كوره كيفرح كينسى شويه، وتبقاو تدوزوا في الامتحان البيت ديال باللايلي. مشى لكم البيت ديال باللايلي صافي، زياش ماركه مورا السونتر وماركه واحد. شوف والله الا القجع تبارك الله على القجع، سي فوزي تبارك الله عليك، والله شوف الله يرحم الوالدين ديال فزوان وديال تافوغال، شنو عطاتنا؟ عطاتنا مريم بن صالح، وعطاتنا زياش، وعطاتنا القجع، تفوغات عطاتنا رجال، والقجع والقجع يا القجع يا القجع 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 برك ما تقشع. وحتى شوف شوف الارقام لعلك ترضى، قلت 29 مليون لم يشاهدون حتى المنتخب المغربي في لاكوب، وهما الارقام هما دابا هاد هما كيبردعوا في شعبهم، راه حاسبين دابا باقيين عايشين كيحسبوا بحال ما بقاوش لي ريزو سوسيو. ما بقاوش الريفيرونس، ما بقاوش كذا، وتدخل لجوجل دير دن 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 يقول لك المغرب ما مشاركش في الشان، هما دايرينو مشارك ودايرين ليه 3-0، ها؟ باش يفرحوا الجمهور ديالهم. وحتى القجع راه القجع راه اوم دافار واوم دو بوليتيك واوم دو فينونس واوم دو سبور واوم ديال السوسيال. والقجا دابا هما والقجا عدنا لكوب دافريك، القجا عدنا لكوب وغير نضموا لكوب دافريك، حنا والله ما مسوقينها والله، واخا يعطيوها لموريتانيا نعاونوهم. انتوما خصكم انتوما عندكم الكره لافاج سيرفو، على اين كنحييكم، ضحكنا شويه معاكم، ضحك يا صاحبي ضحك، ضحك يا صاحبي ضحك، ضحك ضحك ضحك، شوف حنا عندنا الشباب هما كيدربوها.
اضحك اضحك اصاحبي شويه اضحك اضحك ما تغضبش ما تغضبش ما تغضبش تبارك الله على السي ناصيري وحفيظ بان ضرب لي شي ضحكه ضرب ماشي ضحكه شريره لا انا قلت لهم في الديبار باش بديت غير طول شي ماكش غادي نطول جابتها الهضره مع لي كومونتير دابا قلت لهم انت فيار وما كتبغيش المروك ما كتبغيش مراركا وكتسمع علاش كتجي تفوت لي فاكونس هنا شد الطياره وروح لفجايه يا خويا وروح للهكار وروح لبوسعاده ها وروح سيدي فرج وروح لبجايه وروح للصنام اللي هي الشلف وروح لوهران دوزيام باغي يا الدراري قال لك وهران دوزيام باغي البلاد رابت لا باستي رابت بلاص دام راب ها سيد الهواري ولا كديك سيتي بيتي ولات كلها زباله سان بيير ولات كلها زباله ها 22 ايطار سون اسانسور سون اوني الكتريسيتي والمهم هذا انت اش فيلاج لفت وما راكم حاضرين غير راه كاين فيلاجات لفت واش غير فيلاج لفت تبارك الله عليكم وكل تضامن مع جواد ماده كل تضامن مع جواد تبارك الله عليكم.